Bismillah, salam alaikum. La première séance, donc on a parlé du protocole .1x, ce qu'on appelle aussi l'authentification basée sur le port. Le principe de fonctionnement où on a passé à la pratique, on a créé une topologie, on a une configuration. Donc la configuration, on dirait un aperçu rapide. On a créé donc la configuration AAA, la commande qu'on a fait. Donc si vous vous rappelez, .1x, AAA authentication .1x. Donc après, les interfaces, l'interface qui est liée au suppléant, on a fait quelques configurations. Par exemple, le suppléant pour moi il est lié à l'interface 00. Si vous avez plusieurs, comme on a dit plusieurs, donc on peut appliquer la même configuration sur interface range. Donc switch pour mode access, authentication event field action. Donc, event, je peux même dire configurer un événement de telle sorte, si l'événement il se réalise, l'action qui va être réalisée, c'est par exemple l'affectation au VLAN. Donc on a dit, j'ai créé un VLAN, si vous vous rappelez, un VLAN invité, et quand l'authentification de l'utilisateur, c'est-à-dire ne réussit pas, le port il sera affecté, attribuer le VLAN 100. Et aussi, s'il n'y a pas de réponse, la même chose. S'il n'y a pas de réponse, c'est-à-dire ou bien le suppléant ne prend pas en charge .1x, ou bien le client radio, c'est le switch, il envoie une trame d'identification pour le suppléant, et le suppléant ne répond pas. Il n'écrit rien, ni mot de passe, ni nom utilisateur, n'envoie rien. Ça, c'est ce qu'on appelle aussi no response. Dans les deux cas, le port il sera attribué le VLAN invité. On a dit le principe du VLAN invité, c'est que il n'y a rien dedans, il n'y a pas des serveurs pour de production de l'entreprise. Il y a seulement, ça peut être seulement un routeur qui va faire sortir les connexions à internet. Il y a des invités, j'ai un fournisseur, j'ai des clients, et tout de même ils peuvent avoir l'accès à un réseau, un VLAN invité pour avoir une connexion seulement internet. Par contre les autres, on a créé, si vous vous rappelez, je vais mettre un show VLAN brief. On a créé donc le VLAN stagiaire, donc c'est VLAN 2, VLAN formateur, on lui a donné, si vous vous rappelez, 3, VLAN NPS, donc j'ai tout simplement créé une SVI, une interface virtuelle, où tu as une adresse pour que le port, je l'ai affecté à un port, le port où elle est lié le serveur la topologie. D'accord? Donc j'ai donné le switch l'adresse 192.168.2.5, le serveur Radius il communique. C'est obligatoire pour que le switch et ils vont communiquer via le protocole Radius, une connectivité avec des adresses IP. Ou le VLAN invité aussi. Donc je l'ai affecté le port, plutôt j'ai créé un VLAN invité, les WAS. Et enfin, j'ai dit c'est pas obligatoire, donc j'ai créé aussi un VLAN gestion, j'ai affecté le VLAN gestion le 3.3. Et comme ça, si l'administrateur il veut administrer le switch à distance, il peut toujours l'administrer via le VLAN gestion.
Et la remarque que j'ai faite l'autre fois, c'est que la prise dial E33, la prise murale E33, il doit être, c'est-à-dire la salle de l'administration ou le bureau de l'administrateur, comme ça, personne ne peut accéder. Là, c'est un port de gestion. Voilà, donc seulement j'ai affecté deux ports. Donc le Ethernet 03, je l'ai affecté le NPS. Ou gestion. Donc je vais E03, je l'ai affecté le NPS VLAN 5, ou 3 Ethernet 3/3, je l'ai affecté le VLAN gestion 657. C'est tout, c'est ça ce que j'ai. Donc le port, remarquez, le port, je vais mettre une autre couleur, le port Ethernet 00, le port là où le suppléant il est connecté, il est par défaut dans le VLAN, par défaut, VLAN 1. D'accord? Donc l'objectif de test, cette partie, donc c'est tout simplement, on a déjà fait l'autre vidéo, si vous vous rappelez, on a commencé des tests et vérifications. Maintenant, normalement, on va compléter. La vidéo sera consacrée seulement pour test et vérification de .1x. Voilà, donc là l'objectif c'est que le suppléant ici, quand c'est un membre du groupe formateur, le groupe formateur qu'on a créé dans NPS, il a qu'un membre du groupe, le formateur c'est un groupe, là-bas on a créé F-User. F-User c'est un utilisateur qui est membre du groupe formateur. Si les informations d'identification de F-User ils seront envoyées le switch il va les envoyer le NPS. NPS normalement il va valider parce que on a déjà créé F-User, on lui a donné l'autorisation, il peut avoir une authentification .1x. Et par la suite, on a configuré dans NPS que il va ordonner le switch que ce port il sera dans le VLAN 3. D'accord? Et une fois un utilisateur du groupe formateur entre les informations d'identification dialogue, automatiquement le port Ethernet 00 il va appartenir au VLAN 3. Le même port, si maintenant le même port, on a aussi créé un groupe stagiaire où on a un utilisateur de test, S-User. S-User, quand il va envoyer des informations d'identifier un login ou mot de passe, la même chose, le switch, il va envoyer des informations, et le switch, c'est pas lui qui va authentifier. Donc le serveur NPS Reduce, il va authentifier ces informations, et en même temps, il va dire au switch, voilà, ce port, maintenant, vous allez l'attribuer au VLAN 2. Et c'est dynamique. Dynamiquement, le switch, en fonction de l'utilisateur qui se connecte, il va affecter le port au VLAN. Donc, on va prendre en considération un TP de production, il y a un réseau de production. VLAN, par exemple, stagiaire, il a fait des serveurs, les stagiaires. Par contre, VLAN formateur, et qu'on a fait d'autres services, les formateurs. D'accord? Maintenant, le troisième cas, voici le suppléant ne prend pas en charge .1x. Il ne prend pas en charge. في هذه الحالة le port غيبدا يصيفط ce qu'on appelle l'identification qui يطلب من السبليون لأن déjà le port il est configuré .1x غيبدا fréquentiellement غيبدا يصيفط à fréquence واحد les trames d'identification qui يطلب من السبليون
ما كايناش لا ريبونس لان دوت هذا لو سوبليون يجير با دوت 1 اكس. شنو غادي يجاوب؟ واه دونك في هذه الحاله شنو غيدير؟ اوتوماتيكمون دو لوي ميم بلا ما يسول بلا ما يعني يستشر مع ال NPS, il va rendre le port, il appartient au VLAN 100. لأن في la configuration أنايا عطيتو هاد l'information. هذاك البور قلت ليه no response. شنو هي l'action اللي غياخد؟ هي أنه يأفكتيه للصون. Deuxième chose هي أن maintenant celui-là suppliant il prend en charge dot 1x يعني فيه dot 1x ولكن إما في les informations d'identification يعني le login ou le mot de passe المهم هاد les informations واحد فيهم غلط. شنو غيدير؟ غيصيفط les informations d'identification. هذا غادي يسول ان بي اس واش هاد لوتيزاتور كاين ولا ما كاينش. غيقول ليه نو ديزولي هاد لاكسي الي روجتي. شنو غيدير؟ اوتوماتيكمون غيردو في الفيلان 100 لان انا قلت ليه اوسي فيل عطيتو الامر قلت ليه الا لوثنتيفيكاسيون ا ايشوي لاكسيون اللي غادي تاخد هي انك البور ردو الفيلان. ولكن ما يقدرش ياخذ القرار بوحدو لانه هو ما يعرفش واش ماشي بحال توتالور ما يعرفش واش لوثنتيفيكاسيون الي ريوسي ولا لا لان ماشي هو اللي كي اوثنتيفي. داكوغ. الحاله الثالثه اولا هاد الاخرى هاد لو دوزيام كا فيه جوج ديال الحالات. قلنا يعني الكليون يجير دوت 1 اكس. دوت 1 اكس فيها جوج الحالات، اما الكليون صيفط دي نو لوغين ولا مو دو باس غلط. الحاله الثانيه ديال ديما لو كليون يجير دوت 1 اكس هي la partie non utilisateur ou login ou le mot de passe switch صيفط هذيك الادخام ديال ايدونتيتي. حيت فرق كما قلنا كيبدا يصيفطها فريكونسيالمون غيصيفط ليه ايدونتيتي بحال كيقول ليه عرف براسك. دابا الكليون وصلاتو لانفورماسيون وهو il prend دوت 1 اكس ولكن ما جاوبش، اما تعطل في الجواب او لا. بحال دابا جاتني لانفورماسيون عطاني ديك النو اوتيزاتور مو دو باس عقلتو عليه اللي عطانا في التي بي الاول كيعطيني فين ندخل نو اوتيزاتور مود، ولكن انا اون طونك سوبليكون يعني سوبليون يعني ان كليون دوت 1 اكس ما جاوبتش. بقى السويتش كيتسناني. دونك مني ما جاوبتوش اوتوماتيكمون شنو غيدير؟ ما غيتشاورش اوسي مع الان بي اس دو لوي ميم il va attribuer le port le VLAN 100. داكوغ. دونك وقتاش السويتش كيمشي يتشاور في لوثنتيفيكاسيون مع السيرفور ملي كتدخل اون انفورماسيون ديدونتيفيكاسيون. دونك ما كتوصلنيش انا اون طونك سويتش دي زانفورماسيون ديدونتيفيكاسيون شنو غادي نعطي الان بي اس؟ ما عندي ما نعطيه. دونك حنا لا كونفيغوراسيون اللي درنا هو ان زدنا هنايا في لا كونفيغوراسيون دانترفاس زدنا دي كوموند. شنو هي هاد لا كوموند؟ هما هادو و نيت با اوبليجي تجيدهم حيت الا ما زدتوهمش لو بور اي سورا كونترولي. عقلتو على البور كونترولي. بور كونترولي سادير اي سورا بلوكي بالنسبه لي ترام اوتيليزاتور. لا انا ما بغيتش ندير نردو كونترولي، بغيت ان واخا لوتيليزاتور ما صيفطش ليا ان اوتيليزاتور ان مو دو باس ندخلو الان فيلان انفيتي كما قلت غنحتاجوها الا كنا في لونتربريز وكيجيو عندنا دي زانفيتي كيجي عندنا ان فورنيسور ديالنا لي كليون ديالنا ماشي ولا بدا يكونوا دي كليون دوت 1 اكس كنخلي لهم واحد الفيلان اللي فيه ان روتور اللي كيخرجهم من الانترنت تو سامبلومون. حيت الا ما درتش هادي ما غي اوتوماتيكمون يسورون بلوكي حتى حد ما خاص ولا بدا تعطيني دي زانفورماسيون ديال دوت 1 اكس عاد نحل في وجهك هذاك لو بور. دونك انا شنو قلت ليه؟ قلت ليه في ليفينمون فيل سادير عطاك نو اوتيزاتور مو دو باس غلط الفيلان ندخلو للصا و اون ميم طون قلت ليه نو ريسبونس سادير الكليون لي دوفون توا ني با ان دوت 1 اكس
او لا الي ان دوت ان اكس ولكن تعطل عليك في الجواب، ما صيفطش اللوغين والمو دو باس في الوقت اللي خصو يصيفطو لك. دونك هذا هما باش نديرو التيست نفهمو دو كويساج. فوالا دونك نحاولو نديرو لو بروميير تيست، مي اون بروميير جو في لونسي Wireshark l'interface. نمشي لو كليون هو هذا، نحاول اكتيفي الانترفاس. نبداو بالحاله الاولى، بحال دابا جو سوي ان كليون دوت ان اكس ولكن ما غنصيفطش لك في الوقت l'autentification. نشوفوا لا كومونيكاسيون Wireshark. Donc je vais filtrer à la EAP. La EAP c'est le protocole utilisé. Remarquez, donc déjà switch صيفط واحد l'identité. Pardon. وهنايا remarquez هنا c'est l'adresse MAC ديال quotidien on marqué على صيفط الثانية. هنا سي لادريس ماك ديال سويتش، وهذه سي نيرست نون تي بي ام ار بريدج، بحال سي اون ادريس ماك دو مولتي ديفيزيون ديال دوت ان اكس، بيسكو باش يتعارفوا بحال دابا سويتش ما كيعرفش شكون اللي دوفون لوي، باش يصيفط اون انفورماسيون دوت ان اكس كيصيفطها في لادريس ديستيناسيون ديال واحد الجروب دوت ان اكس اللي هو المولتي ديفيزيون. دونك نشوفوا لو كونتوني ديالها. هيا دار لي هنا فيلر، نشوفوا بعدا لو كونتوني. روماركي في هاد هيا دار لي الاوثنتيفيكاسيون هنايا سي 802.1x تيب او ا بي لو بروتوكول اكستنسيبل اوثنتيكيشن بروتوكول. نشوفوا لي زادريس ماك. هنا السورس هي ديال السويتش، يعني لو كليون ريديوس. باغ كونطخ لا ديستيناسيون هي هادي، لا ديستيناسيون هاد لادريس 0180 C2 000003 سي اون ادريس دو مولتي ديفيزيون دوت ان اكس. داكوغ هما هي معروفه ملي كيدير حداها هاد نيرست نون تي بي ام ار بريدج. دونك حنا اللي كيهمني دابا جاتني فيلر، يعني انا اون طونك كليون ريديوس، يعني السويتش بدا كيصيفط لي زانفورماسيون ديدونتيفيكاسيون، كيطلب من هذاك اللي مبرونشي معاه يصيفط ليه لي زانفورماسيون ديدونتيفيكاسيون، وانا اون طونك كليون ما صيفط ليه والو، ما كتبت ليه والو. دونك اوتوماتيكمون كيدير فيلير. ونشوفوا هنايا وجاتني واحد السيسلوغ قال لي دوت ان اكس فيل authentication failed for client. داكوغ. دونك هنايا الا مشيت دابا درت show VLAN brief، remarquez دابا le port 00 فين ولا affecté. tout à l'heure il a remarqué tout كان في VLAN 1 VLAN défaut، دابا ولا في VLAN invité. علاش؟ tout simplement لانني قلت ليه نو ريسبونس في الانترفاس، هذيك الانترفاس 00 قلت لها الا ما جاتكش اون ريبونس من عند لو كليون اللي مبرونشي معاك، لو بور اوتوماتيكمون ديه 00. داكوغ. لا ميم شوز دابا غادي نتعمد وسي ندير من الكليون ندير دي فوس انفورماسيون دي دومين. دونك حنا عندنا غير اس يوزر و اف يوزر. دونك جو نسي با انا غناخد سميتي و نيمبورط كيل مو دو باس. المهم دابا انا جو سوي دوت ان اكس ولكن صيفط دي انفورماسيون غالطين. نشوفو كومون يفا
se comporter. Donc déjà, remarquez, يعني دابا دزت لا فاز الاخرى ريديوس. تو تالور في الاول فاش ما كنت صيفط ما داش للريديوس، خدا القرار بوحدو وداه للفيلان. لا دابا ملي عطيتو دي زانفورماسيون ديدونتيفيكاسيون، السويتش ماشي هو اللي عنده الحق انه يفاليديني. شنو دار؟ صيفط لي زانفورماسيون للريديوس. دونك ها هي لادريس ديال السويتش ديال الاس في سويتش، صيفطها للريديوس. الريديوس الى عقلتو هو سيرفر ان بي اس هو 2.100. فوالا صيفط لي اكسس ريكويست، يعني كيطلب منك هاد لي زانفورماسيون ديدونتيفيكاسيون. ندخلو نشوفوهم غير باش الاولى بحال دابا هادي لي زانفورماسيون من الكليون، يعني من ويندوز 10. دونك شنو غيصيفط فيها؟ دونك هذا غير غيطلب ليه les informations d'identification. Donc voilà, نشوفوا هذه réponse. Voilà, client Windows هو كتب الايدونتيتي جواد، ها هي النو. دابا هذا راه سي الى حطنا من هنايا، هذا هو لادريس ماك ديال الويندوز 10 الكليون دوت ان اكس. صيفطها تا هو في لادريس دو ديفيزيون ديستيناسيون. داكوغ، يعني لا كومونيكاسيون ديال دوت ان اكس الاولى كدوز بحال هكا. المهم هنايا دخل لي زانفورماسيون ديالو، من بعد شنو غادي يدخل؟ غيبقى يكمل. دابا نورمالمون 2.5 ل 100 سي لو كليون ريديوس اللي غيصيفطها للسيرفور ريديوس. شنو غيقول ليه؟ مي غيصيفطها دابا ببروتوكول ريديوس. الا عقلتو لا كومونيكاسيون بين الكليون ريديوس والسيرفور كدوز به. فوالا عطاه لي زانفورماسيون اللي خداهم من عند الكليون. شنو فوالا قال لي راه كاين واحد الكليون سميتو جواد، il veut avoir la connexion. المهم دي زانفورماسيون، شنو هو لو بور ديالو، شنو منين مكونيكتي، هاي لي زانفورماسيون دو بور ايثرنت 00. داكوغ، الماك ديالو، هادي الماك ديال الكليون يعني لو سوبليون، وهاد اللي فوق هنايا سي الماك ديال السويتش ديال الكليون ريديوس. بغيف اون غروب إلا هبطنا تا لتحت هنايا on va voir بأنه failure c'est-à-dire n'est pas accepté. شنو قال لي هنايا؟ الجواب اللي جاوبو السيرفر ريديوس، آخر جواب الكليون يعني السويتش، قال ليه access reject. هاد الكليون ما عنديش في لا باز دو دوني او لا لي زانفورماسيون، مهم il est rejeté. Donc quand il est rejeté, d'abord غيبقى القرار ديال السويتش. إلا ما درناش une configuration زايدة في السويتش، le port il sera contrôlé. Le port contrôlé, c'est-à-dire il bloque les trames utilisateurs, ولكن il laisse passer seulement les trames EAP ou CDP ou STP. اللي عقلتو في هذاك البرانسيب دو فونكسيونمون اللي كنا شرحنا في لا سيونس الاولى. داكوغ، دونك هنايا failure. La même chose, le switch غادي يلونسي في l'adresse de diffusion ديال .1x بأن راه l'information request d'identité راه المهم failure. إما غادي تعاود تحل يعني الويندوز كيفاش غيجيري هادي، إما غادي يعاود يحل هاد l'information هاد لا بواط دو سيكوريتي اللي فيها اللوغين مو دو باس باش تعاود عند اون دوزيام طونطاتيف انسي دو سويت. ونقدر ميم في هاد الفيلير ندير ريتراي. داكوغ، بحال دابا في الانترن او ديجا روماركي كيعطيني ان ميساج سيسلوغ بانه فيلير. كما قلت لكم بحال دابا في الفيلير ندير ريتراي 2 لا ميم كوموند هادي اللي درنا. دونك شو
ران على الانترفيس ايثرنت 00. هنايا في الايفنت فيل ندير ريتراي وندير واحد لا فالور. نورمالمون لا فالور من 0 حتى ل 5 بحال دابا الا درت ليه 2 يعني عنده 2 طونطاتيف يديرها واوتوماتيكمون غادي تولي يعني بحال غنتسنى منه انايا جوج ديال دار المره الاولى النون يوتيزاتور مو دو باس غلط نعاود نطلب منه عاوتاني مره اخرى. سينو الا غلط جوج الخطرات صافي ما بقاش نطلب منه، خاصو يعاود يديزاكتيفي بحال هنايا يعاود لا سيسيون من جديد. بحال هكا الا بانت عندي هنايا هذه هنايا بالاحمر، هاي واحد العلامه استفهام هنا بالاحمر بوين انتيروغاسيون، سي كو ليشيك دوتونتيفيكاسيون كيخصني نعاود نديزاكتيفي ونعاود ناكتيفي باش دار طونطاتيف دوتونتيفيكاسيون وحده اخرى وانسيزي المو دو باس. داكوغ. Donc là, je vais mettre le bon mot de passe, non utilisateur mot de passe. F user. Donc là, si on remarque, donc déjà, show VLAN brief. آخر حالة اللي وصل لها البور هي أنه كينتمي الفيلان انفيتي. هذه هي آخر حالة. علاش؟ لأن درنا ان مو دو باس غلط. D'abord, on des bonnes informations d'identification. Le premier, on dit F user, un utilisateur qui appartient au groupe formateur. On a F et S. F user @ofppt local ou le domaine de l'Active Directory ou mot de passe. Je crois. Je crois que le mot de passe. Donc F user voilà, donc نتبعو دابا في لي زانفورماسيون اللي تعطاو هنايا. اخر حاجه تعطات هنايا لا سي فو روماركي بعدا هي ساكسيس. ديجا يعني لا ريبونس اخر ريبونس بعدا ديال السيرفر ريديوس لي سيفت السويتش هي هذه، قال لي اكسس accept و par conséquent switch تيصيفط النيرست قلنا راه هي اللي اون فاس معاه الكليون سوبليون كيقول له راه سوكسي. نشوفوا كومون il sera يعني pris en charge بالنسبه للسويتش. دونك الا درت ان شو VLAN brief remarquez دابا لو بور ديناميكمون فين ولا افيكتي 00 اللي كان في الفيلان انفيتي دابا ولا في فورماتور. علاش؟ لان ان يوتيزاتور اللي لابارتيان لو جروب فورماتور اللي كنا كونفيغورينا حنا في الان بي اس ريديوس قلت ليه الا جاك ان مومبر من الجروب فورماتور لو بور ردو كينتمي للفيلان 3. دونك سي بون لا فيريفيكاسيون مزيانه ديال لا كونفيغوراسيون هي الى ريوسي. وحتى في هنايا في لي زانفورماسيون ديال بين سويتش و هذا غنلقاو بان الا مشينا لي زانفورماسيون اللي كيصيفط الريديوس غادي نلقاو هنا بان قال ليه هاد لو بور هو اللي عطاه الامر، قال ليه هاد لو بور tu dois le faire appartenir le VLAN 3. Donc ملي شاف بان لوتيزاتور الي فاليدي تو سا مشى للكونفيغوراسيون لي استراتيجي اللي درنا في الان بي اس شاف بان هاد لو جروب ديال لي زوتيزاتور خصهم يكون اون فوا يطلبوا لا كونيكسيون دوت ان اكس لو بور اللي مبرونشين فيه يكون
غادي يولي ينتمي للفيلان 3. De même, pour un dernier test, نديرو S user d'abord. S user, il appartient le groupe stagiaire, ou le groupe stagiaire atteint la stratégie NPS أنه s'il présente les bonnes informations d'identification, il sera le port lié, il sera attribué le VLAN 2. Donc pour cela, je vais une nouvelle session .1, ça veut dire désactiver. Le TP, normalement, ملي كيتكونيكتا هذا راه كتعطيها des informations باش يعاود يجيب لي des informations d'identification. Voilà. D'abord on va dire S user en base ofppt.local, c'est le même domaine. Mot de passe. Voilà, نرجعوا لهنا. Donc آخر aussi la dernière chose اللي كتبان ليا هي success, donc مزيان. ونشوفوا donc accept هاهي donc آخر chose اللي عطى السيرفر ريديوس علم بها سويتش هي access accept. نشوفوا هاد access accept اشنو فيها. Voilà, remarquez, d'abord la valeur هنايا ديال الفيلان تبدلات، عطاه la valeur 2. إلا مشينا للسويتش نعاودو نديرو لا ميم كوموند. ندير شوية هاد show VLAN brief show VLAN brief. Voilà, remarquez d'abord 03, plutôt Ethernet 00, il est affecté le port ou le VLAN 2. Dit mais le même port, là j'ai rien changé, le même poste, le même poste, il y a un ordinateur lié le même port. D'accord? Donc la configuration leader, c'est que c'est bon, il a réussi. Tant que l'utilisateur qui appartient à un groupe que j'ai paramétré il entre les bonnes informations d'identification, automatiquement le port sur lequel il est lié, il va appartenir à un VLAN que j'ai défini à la base. Si il y a les cas d'erreur, les traités les ports, ou il a qu'un client non .1x ou un client .1x qui n'envoie pas les informations d'IALO في الوقت. Ou bien, il y a un troisième cas, il entre de fausses informations d'identification. Le port il sera attribué le VLAN invité. Voilà, donc on a le tour, là le test pour vérifier la bonne configuration de qu'on a fait en gros FTP. Voilà, donc on dirait un show running. Voilà, donc si vous vous rappelez. Donc on a une copie là tout à l'heure.